الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم السلام ورحمة عليكم ورحمة الله. الله. السلام عليكم ورحمة الله. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين آمين برحمتك يا أرحم الراحمين. عيد مبارك. الله أكبر. الله أكبر. أكبر الله أكبر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر. الله أكبر. أو على سفر فعد. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم السلام ورحمة عليكم ورحمة الله. الله. السلام عليكم ورحمة الله. লাইফে কোনো কিছুর গ্যারান্টি নাই, তাই ইন্স্যুরেন্স করুন সিটি ব্যাংকে, কারণ ইন্স্যুরেন্স করলে সিটিতে সুরক্ষা পাবেন নিশ্চিন্তে। الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين